پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ سیاست ءَ چہ جتا بوگ ءِ فیصلہ کتگ۔ سوشل میڈیا ءِ سرا وتی داتگیں بیان ءَ اسد عمر ءَ گوشتگ، سیاست ءَ چہ سرجم ءَ جتا بوگ ءِ جار جنگ ءَ آں، پرچا کہ ریاستی ادارہاں گوں ڈیک وروکیں پالیسیانی سرا تپاک نہ کناں۔ اے وڑیں پالیسی ریاستی ادارہانی نیام ءَ اڑوکی ءِ سبب جوڑ باں۔ آئی ءَ وتی ٹویٹ ءَ گوشتگ، اے پالیسی ملک ءِ فائدگ ءِ واستہ انت۔ ما ساری ءَ ہم گوشتگ، اے وڑا سیاست ءِ بار بوت نہ کناں۔ آئی ءَ وتی حلقہ ءِ منت گپتگ کہ ہماہاں وت داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ سیاست ءَ چہ جتا بوگ ءِ فیصلہ کتگ۔ سوشل میڈیا ءِ سرا وتی داتگیں بیان ءَ اسد عمر ءَ گوشتگ، سیاست ءَ چہ سرجم ءَ جتا بوگ ءِ جار جنگ ءَ آں، پرچا کہ ریاستی ادارہاں گوں ڈیک وروکیں پالیسیانی سرا تپاک نہ کناں۔ اے وڑیں پالیسی ریاستی ادارہانی نیام ءَ اڑوکی ءِ سبب جوڑ باں۔ آئی ءَ وتی ٹویٹ ءَ گوشتگ، اے پالیسی ملک ءِ فائدگ ءِ واستہ انت۔ ما ساری ءَ ہم گوشتگ، اے وڑا سیاست ءِ بار بوت نہ کناں۔ آئی ءَ وتی حلقہ ءِ منت گپتگ کہ ہماہاں وت داتگ۔